مرشد ۽ مريد واري ڳالهه ٻڌاء. جي ادا. سائين ڇا ٿيو؟ ادا مرشد ويو ويچاري مريد وٽ. ها سائين. ها ادا. ها ادا ڇا ٿيو؟ ادا ٻڌو. ادا ٻڌو ته اهو آهي مراد ته ويچارو سائين سڳورو ۽ خليفو ٻئي ويا مريدن ۾. جي سائين. هلندي هلندي ڪنهن هڪڙو غريب مسڪين هاري هجي انهي وٽ وڃي پهتا. جي سائين. اهو مريد هجي ته هن هاري کي ويچاري کي مليا ئي ٻه مڻ داڻا. جي. سو سائين کي چيائين ته سائين سڳورا هاڻي هڪڙو مڻ اوهان کڻي وڃو هڪڙو مڻ آئون پنهنجي ٻچن لاء. سائين ضد ڪري پيو چي مون کي ٻه مڻ داڻا ڏي. هن چيو سائين مون کي مليا ئي ٻه مڻ داڻا آهن مڻ توهان کڻي وڃو مڻ آئون پنهنجي ٻچن لاء. گهڻو ضد ڪيائين ته ويچارو مريد به ڏنڊو کڻي پيو جو هڪ ۽ ٻه. اچي جو مڙس جو سٽين جو ته خليفو ڀڳو ته هن پويان گهوٻاٽو جيڪو اڇلائي جيڪو هنيو وڃي لڳو خليفي کي. خير اهي ڏينهن ته گذريا ٻه ٽي سال گذريا وري ٻه ٽي سال کان پوء وري به گهمندي گهمندي وري ساڳي وٽ اچي اتي پهتا هن کي ساڳي ٻه مڻ داڻا مليا. چي سائين هاڻ مڻ داڻا کڻي وڃو ۽ مڻ آئون پنهنجي ٻچن لاء. هي چي نه مون کي ٻه مڻ داڻا ڏي. ته خليفي کي جيڪو اهو جيڪو گهوٻاٽو يا ياد هو ته خليفي چيو سائين ضد نه ڪريو هي سائين خليفو پنهنجو صدق وارو پنهنجو مريد آهي جيڪو پنج مڻ اوهان کي ٿلهي ڏنائين اڌ مڻ مون کي گهٽي ڏي جو بهرحال سو ادا اهڙا جيڪڏهن مريد هجن ته پوء سائين کي ڪڏهن ڪڏهن جيڪو آهي سو ڳالهه ڳچي ۾ پئجي سگهي ٿي. ڪلهو ڏني ته اي سائين رو بڙي پروگرام ٻيا مڻا روز تو مونکي به مڻ لاڻا خليفي جو گوباٽو ياد اٿو.